مهرانی درود سرباتم پا بلوچ راجع مردار چاروکش مرجع هر کجاش میں زندبان وشبا 16 ستمبر 2023 پا بلوچ راجع یک سیاہ و تہاروں کے روچی بود پرچہ ہمیں روچاں بلوچستان روجنائی چراغ وجہ مبارک قاضیہ ایکوڑ ہیں دنیا یلدا مائی گوشت نہ کنا کہ مبارک قاضیہ ایکوڑ ہیں دنیا یلدا البتہ مائی گوشت کرت کنا کہ وجہ کہدا امان اللہ چوک ٹاپی آئی امروز یلدا بلکہ ما گوشت کنا کہ مبارک قاضی بلوچ چاگرد تہا بلوچستان تہا آباد 16 ستمبر 2023 امر بو یا ابد مان بو قاضی مرچی منی گو تی چاگرد تہا زندگنت قاضی ہموک ماسانی دلانی تہائن ہموک ورناہانی امیتنت دراہیں بلوچ جنگجوانی حاطرہ یک سلاحی اور دشمن حاطرہ یک مزن اس پری انگ چاگرد تہا قاضی شکل موجود ہیں بلوچ راج دفتر تہا مبارک قاضی یک عہد نامہ زانک بھی تو مبارک قاضی وتی عہد ہر انسان حاطرہ ہر انسان ترجمانی کرتگ بلوچ چاگرد تہا مبارک قاضی اولی انسانت کے آئی کدی سمجھوتا نکو ریاست زوراوری نی دیما یا کہ ایندگا ناروی نی دیما نہ کہ بلیک میل بو نہ کدی ترس آماج بو البتہ بلوچ چاگرد مجبور بو کہ وہ مبارک قاضی ایک سمجھوتا بکاں مبارک قاضی تہنا مبارک قاضیت مبارک قاضی تہلت کہ راستت بلے ایک اماش تہلیرہ انچے شرکی ایمانا کہ یک جنریشن یک عہدی شی فالوور بید شاعری عبید مبارک قاضی کردار نسر حبر کنگ لازمی ہیں بعض سنگت کوشن کہ قاضی شاعری بیچاری قاضی کردار نسر گپ مکنے بل مائی گپا اتفاق نہ کنا منوشن کہ قاضی دراہیں کردار نسر حبر کنگ بھی پرچہ کہ قاضی وط یک جتائیں چیدگی پا بلوچستان بوتگ قاضی کردار آئیں ابر ثابت کو کہ ہما مردمہ کے قاضی زندگی تھا آروتی سوشل میڈیا اور موبائل ایدگا کنٹیکٹ آئیں تھا بلاک کرتگا اور بند کرتگا بلے قاضی مرگا انچو دل پا درد بوتاں کہ ہما مردموں قاضی جنازہ اولی سرپا وشتو گندگا آتا میں یاد داشتانی تھا قاضی اولی مردم بوتگ مدستک کہ آئی حاطرہ سجن بلوچستان پرسی بوتگ ہموک ماتو گوھار پیر و کسان ورنہ ہر طبقہ فکر مردم قاضی گما یک وڑا دردی کو پرسی بوتگ قاضی کردارانی تمہارے گندگا کہتے کہ زمانہ ہر وڑا بھی بیت بعض ہمراہ بوتگاں قاضی بعض دوست بوتگاں ہر وڑے سردگار میں بوتا ہے کہ ہر وڑے طوفان ہور ہاری بوتا یا ہر وڑے ریاستی زوراوری بوتا قاضی ہوتی رنگ نمٹیں تک اگر قاضی کردارانی سرما گب جنا گوڑا قاضی چو حضرت ابراہیم میں وڑا ہوتی دوستریں چک کمبر قاضی پر راج حاطرہ قربان کو ڈاکٹر کمبر قاضی کنٹریبیوشن کریڈٹ یہ حاطر میں قاضی اردائے گیا مبارک قاضی اردائے گیا کہ مبارک قاضی واحد انسان بتا ہے کہ آئی وتی زاہگے مشورہ حواریہ آئی منشاء گونا آئی مرضی گونا میڈیکل ڈاکٹر کمبر یالدہ تگت او کوہا پا بلوچستان آزادی جنگ حاطرہ رہ گپتگا چوش ہم نہیں کہ ڈاکٹر کمبر قاضی کوہا روگا چپد مبارک قاضی سے جنگ دستکش بو بلکہ مبارک قاضی جنگ گیشتریں بہر وتی سرا زورتا ریاست بلوچ گو ریاست میں ڈتگا گو ریاست جنگایا بل مبارک قاضی چاگرد تہے سماج تہے ہر زوراوری نے خلاف جنگایا قاضی مرگا چپد گوشے کے بلوچستان پورا ویران اور حالی گندگات مروشی مگبکن مبارک قاضی زندمان یک بحری اثر کے ای جیلا گوازن تھا 80 دہکا مبارک قاضی گو سنگتاں جیل بوتگا اور ہمیں جو جیل تہے آئی حالت زندگی سر مرچی مگپ کنا کہ آئی جیل زندمان امرا یا کہ سنگت وجہ ڈاکٹر سلیم کرد گمیدی وانا گونے گو کہ جیل تہا مبارک قاضی پرچہ جیل بوتگت اور آچین چو حد سزا بوتگا مروچی کے میں مراگش تہنا مبارک قاضی ہم 80 دہکے جیل بابتا گا پتران کنا السلام علیکم ڈاکٹر صاحب تو اچھا جوڑ ہے ٹھیک ٹھاک ہے دعا جو خیر آپ شکر و سلامت بات ہے جی ڈاکٹر صاحب ارچی متر جنجال کرتا مرچی میں مراگش خاص کر قاضی مبارک قاضی بابتا اور قاضی جند خاص کر ہمیں جیلے دورنا اور ای زند اور کردے بابت اللہ تے جوستا کہ شما نزدیک سنگت بوتے گے اور شما جیلا ہوں آوار بوتے گے بلیشی چے پیسر بندہ تے ایک جوستیش کنا کہ قاضی اینو وفات کے بوتے گا چونا سوشل میڈیا ہم دستے گا
چه قاضی مطلب بلوچستان تا یک دیگر رنگ ماحول چست بوده که سجے بلوچستان درہائیں طبقہ درہائیں ہر مکتبہ فکر مطلب ای دردہ ای غمہ آوارہ ہوتی درد و غم اظہار کرنے گیا پیسرا قاضی مرگا چ رند چونے ماحول بلوچستان آت ای بابت کمو گپ کا قاضی مرگ رند آخر کہ تقریباً بلوچستان تا کہ اما کے قاضی کو نزدیک بوتگا یا قاضی چے دور بوتگا یا قاضی آنی بالا و اشتاد خیالات نہ دارا گا مچھا متاثر کتگا یہ حوالہ ہے کہ مانچانا کے قاضی مرگ رندہ کس یک جنبوش پیدا بوتگا اے والے من کس بلوچستان تا کس من وط ندیستا کہ آئیے جنازہ گو وتی راجی ترانانی گو برو تھے وفات بھی قاضی تربتا بلے تربتا چے یک بلائے جلوس شکلہ ایسی جنازہ را دیام بھی پسنی نیمگا آئی رندہ کیس اکتلا چے اسٹوڈنٹ کیستا بلو وانددہ گل کیستا بسانی تا سواد بھی تو بسانی تا کہ قاضی ہے کہ قومی سو تارا گشان وہ پسی نیما روگا قاضی آکے جنازے تا شریک بیگا ہمیں وڑا درا بلوچستان تا قاضی آچے اما مردم کے نزدیک بوتگا یا اما جز کے نزدیک بوتا عام سرا بلائے اثر کبتا قاضی ہے کہ اما دور بوتگا مجبور بوتگا کہ قاضی ہے ہمیں حوالہ کس ایک مام بدارا جی وہ قاضی چونا تا ملٹیپل شخصیت بوتگا کہ شاعری تو چارے چونا حوالہ بلے چونا قاضی مرچی ما زندہ بارہ گپکن اور بعض چیزیں کہ ما سرپند نے چونا ما اشکو تکت کہ قاضی گون تو جیلہ ہوں آوار بوتگا گون کڑا کجام وحدت کے شتو مبارک قاضی جیل بوتے تھے اور آما کیس سے پس منظر چیئے مطلب نوعی اچھی بند بوتے تھے تو چیئے بند بوتے تھے اور قاضی چیئے گرفتار ہوتے گا ماں کیس تقریباً 79 آکے کریک ڈاؤن بھی ایسو ایسا رہا بوتگا جی تو آوادہ مان بند بوتگا سزا بوتگا تو سزا رندہ من کے دوسرے ماہ واسے رہا بوتگا تقریباً 81 پدا کیسے 81 تھا کیسے امید کیس چلا گا آئی کورٹ تھا من کیس پیشیا شتگا آئی کورٹ امید وکیلت اسلم چشتی وکیلت امیر ملک مینگل وکیلت امید شہید قادری وکیلت تو ماں ہمیں پیشیے تھا شتگا تو ماں کینٹین نندو گا تھا منا کیس اتگا ہمیں گفتگا برتگا جیلا وہ نظر بند تو ماں کیس تقریباً 81 اچھے بگیر تھا 84 ماں یہ دور تھا نظر بند تو یک درمیانہ کے منا کے سزائے آڈر ارادہ تھا نا بلے آج سزا ماں کیس ساری کاٹ کتا گا تو ہمیں وجہ کیس جیل اکام کیس منائے یہ شاہ اطلاع تھا کہ یہ سزا کاٹ کتا گا تو چل فردان آڈر کیس منا کیس بد کتا گا منی نظر بندی شروع کیس تھا گورنر رحیم الدین خان بوتگا آئیے روای کے رند آکیس کے آفتیتیات کرا پدا کیا تھا منا چھے یل کتگا تو قاضی اگست تھا قاضی وانک بھی ہمیں دور تھا کیس کراچی تھا وانگات تو امید کیس کے چھلگات جونے تھا آئیے پاؤ تا شہید کنک بوتگا تو جونا چے دوسرے ماں ساری مومنٹ شروع بوتگا بلوچستان تھا یہ وقت من گرفتار تھا مومنٹ اچھی ساری وہ مومنٹ کی شروع بوتگا تقریباً کوٹا جیل تھا 400 بچہ کارا ہار تکا مختلف علاقہ امباغ آچے ہار تکا دو لائی آچے آتکا پیشین آچے گرفتار کو تکا کوٹا آچے مطلب ایسے چپو چاگردہ کیس اسٹوڈا مومن تھے چھے پی ایس او اے بوتا پی ایس ایف بوتا پی ایس او اے بوتا دیگر سنگادانی بوتا گا تو یہ درست گرفتار کو تکا وہ جیل تھا آر تکا
मां तक़रीबन ज़माना के कोटा जिला में तक तो तकरीबन 400 के लगभग मर्दुम मार था जागा कैस मनी डायरी यानी था जागा ईशानी तादा निविष्टे कुजा जागा जिसके मर्दुम गिरक मुतक कुजा जागा गिरक मुतक एक ज़माने यारा जूना मनी एक मजमूने निविष्टा को तक हमें पस मंजर है था गिरफ्तारियां नहीं बेटा दाता का जी हम साल मना याद नहीं 81 मनी खाली 81 जंग हमारे आई रिकार्डा मनी को नहीं साल बाद मनी डायरी था अगर 10 पे काफी आई था आस्था तो काजी क्या हमें दौरे था कराची था मोमेंट चले था बीएसओ पीपीएसए आई था अफदा तंजीम था आई साल बाद आई बीएसओ का लगा था तो ये क्या मजा ने मोमेंट चलाया था पूरा पाकिस्तान था तो लाहौर था चले था हमें मुल्तान पिंडी था कराची हालात संगत गिलक बूतगा तो आई यार के सिजाम था किसा शश में हमें बड़े सिजादा काजी ये दा बच्चे तक हमें गिरफ्तारी अच्छी अगस्त था के दोनी हफ्ता के काजियत के फसनिया अच्छे हाथ के तो काजी है फसनिए था के फसनिए हमें वती संगठन और को तक आके स्कूल था वानगा था तो बीएसओ से और आई था कि अकीम बलोच हस्ता मर्सी बादा नेशनल पार्टी मजा ने लीडर है हमारे था आई था हमीद हस्ता अजीज मिर्जा नू बादा रूस था अली खोदा अली हवाला निजानक भी अली हस बूतका हफीज संगत बूतका बालर बूतका हमें बड़ा शरीफ संगत बूतका ये संगत कैस हमें काजी रेले को कैस गिरफ्तार बा तो रंदा कैस काजी संगत के गिरफ्तार बा ये तकरीबन 1.5 माह पसी थाने था बंद बा तो हमें दौरे था कैसे डॉक्टर नूर कैस मर्सी बादा डॉक्टर है तो ये कैस कराची है जामा मिलिया वादा आ कैसे ये दौरे था आज का पसनिया संगत के गिरफ्तार तो आ की संगत एक जाकू था पता एहतजाज शुरू को तक पता डॉक्टर नूर आला गिफ्तगा नूरे को कैसे लादे दिगर संगत मंगत गिरक बूतगा तो आ कैसे संगत गिरक बूतगा तो नूरे को आ कैसे तकरीबन शफा दाश्त का ईशाना काजी और थाने था शोभा मुच्छा न बुर्तगा काजी गुरुपाला नूरे गुरुपाला ग्वादरा बुर्तगा ग्वादरे था कि शफा सरबा तो रोचे ईशाना ग्वादरे था कैसे सरसरी समी कोटे मिलिट्री कोटे देवा पेश करना तो आ कैसे एक साल सजाए से दया तो सजाए रंदा कैसे ईशा गाड़ी सवार करना पदा तुरबता कारा शपे तुरबता दाना जेल था पदा तुरबता चिकस फजगूरा शपे दाना पदा फजगूरा चिकस ईशा रवाना कला कोटा मच्छे था मच्छे था आठ तक तो संगत सारी बंद था बात संगत था डॉक्टर अकबर था माना था बदल खान था मसी बंदामा दन्नाए तो ये दुरा संगत मंगल मा था चंगेज था सुलेमान था ईसा के फिरकारी था दिगर बात संगत मा ये तकरीबन बीएसओ पीएसएफ पीएसओ ये मजा नहीं संगत कल हमें वार्ड नंबर 8 नंबर 8 ते था मां दाश लगा तो काजी जिया 8 तना तो काजी जिया ना 8 नंबर दे पदे नंबर है 15 नंबर तो ये चक्की वार्ड है चक्की 2 वार्ड था या के था 9 नंबर आई था अंगत मिर्च पिसाई दाल पिसाई बेगा था तो या के नंबर था कि चक्की वार्ड 15 नंबर कदी कदी खतरनाक मर्दुमाना का हमें बंद करना था तो ये शानी हमें चक्की वाड़े था कि किसानी तनाइया था आई था कौन है चक्किया था पिसाई वाला काजिया के ये संगत ये बंद को था तो माँ वती संगत अच्छी मन रुखसत को तक छोटा काजी बैरे के था 15 नंबर को पता एक तनाइया था मनु काजी 15 नंबर अबू तक
دا کس قاضی گو میں جیل اما شپ روز گزا جی جی منترشی قاضی آدگا کسانی کا مورنتر جو سکمل یک چوشی چھوکے جیل بوتگش تو قاضی بازے واد جیلہ بوتگے قاضی ہوتی ایک نیچر بوتا چونا ہا جیلے تہا قاضی رویہ گون دومی کے دیا گون یا کہ وہ سرکاری عملہ یا چوڑا بوتگا قاضی یا مسنگتی رشتہ رویہ گون جیلے مخلوقہ قاضی تو آج زمانہ ایک بیمارت قاضی آئیے زردوی بوتگا لیور سروسی بوتگا تو بیمارت تو قاضی تقریباً زردر آئیے ناروشت کیس ما علیحدہ جوڑ کنگا آئیے کا بغیر مرچ مسالہ کیا آئیے سادہ ناروشت دے گا میں مچانی ناروشت جوڑ کنگا تو ماں مچانی ناروشت یک بڑا تھا قاضی علیحدہ ماں پلیٹ جوڑ کر رہا تھا امائیت بغیر مسالہ بغیر مرچ تو یہ دا قاضی آوازہ کیا تقریباً زیادہ وقت بتی تنہائی تھا واضح تھا تنہائی ہمیں چھیا گوشا کہ آئیے تھا کہ یا یک مردمہ بند کرنا یا سی مردمہ بند کرنا وہ سیا چیز گیش گنجائش نہیں آئی تھا یک مردمی واسطہ کیسی یک تھڑا جیل اصطلاحات تھا کہ زبان تھا ہوتل گوشا یک ہوتلے اما ہوتلے تھا اما قاضیہ واپے تھا من کے وقت جال وقت تکا تو قاضی زیادہ تر ہمیں تنائی تھا بیگا ہمیں تھا وطی چادر سراغا دے گا شہر میں نوشتہ کنگا غزل نوشتہ کنگا دا بیگا من آئیے پرچی مرچی آنا جمع کنگا اش دے غزل یا نظم ہمیں وڑی چیز ڈیلی ہے کدی در آگا اما دننا میں سگدانی کو آئی رویہ مجھ سگدانی کو شدت آواد ہے کہ یہ وڑا ند باز شد سنگدت آواد لکھائیم کنگات قاضی جیل تھا تقریباً کیسے اومانا را دے گا دیگران را دے گا اما زمانہ کوشش کو تک کہ بھائی ماں کیسے بلوچی شاعرانی کیسے اما سوان عمریہ یکجا بکنا آئی غزہ مزل یکجا بکنا کتاب مرتب بکنا کوشش کو تک چٹی میٹھی بعض لکھے تک نوشتہ کو تک آئی تھا منی نامم مان کو تک ماں ڈاکٹر سلیم بلے کز فیڈ بیک نبو تک وہ قاضی زیادہ تر ہما زمانہ اومان عبدالرحیم قاضی عبدالرحیم صابرے کے رسالہ مان آئی تھا نوشتہ کنگا قاضی جی چونا قاضی چنچو وحدہ جیل بو یکے اردو میشی کے قاضی جیل تا ہوتی روچ و شب چوڑا گوازن تا چشاری عبید سال سزائے مشکت سال تا کیس تقریباً قیدی کیس مشکت والا 9 ماہ کاٹ کا وہ 10 ماہ کیس 6 ماہ کیس آئیے مشکت معافی رہتی من کیا آیت ساری تقریباً 76 کیس ماہ کیس ہمیں جیل روا گاگ منی بوتگا من کیا اہدا کیا کوشش کو تگا کہ تعلیمی چیزانا کس دیما ببرا علم آلا دیما ببرا سکے نہ رکھا مرد قیدیانا کے تعلیمی نہیں مانا تو آ زمانہ ہے کہ سردار ثناء اللہ مزن برات یوسف والی اکبر جیل بوتگا پتہ خلاف آت کا گوشی مارا وانین پتا ما آئین وانین تا الف بے تے سے چٹی مٹی انتو لکھک سے بوتگا یا بوتگا 77 آخرہ زندہ 79 آکے ماں کے رکھ بوتگا تو اے دا کیسے ماں وطی صاحب کتابہ واپس شروع تگا وانے نک اے وقت من سزا بوتگا مختلف سے کیسانی تا سال ایک سزا بوتگا تو افلا صاحب خطکا منی گونا تھا بی ایس او مزن لشکر منی گونا تھا تو ہمیں دا ماں وطی اما حساب کی وانے نک شروع تگا تو ماں کوشش کو تگا بلاوی لیتے چلا بیوانے نہیں قیدیانا مطلب کہ قیدیانا کیس اگر یک امتحان کیس 6 ماہ آئیے یک سال اچھے بگرتا 6 سال 6 ماہ آئیے کم بھی معافی رسی 6 سال اچھے بگر 2 ماہ آئیے 6 ماہ معافی رسی تو یہ حوالہ کہ قیدیت دلچسپی ضرور
دینا او پوانا کا کام ما مخصوص کو تنگا لاتے ایکٹیو قیدی کہ ایشانی کو تعلقات آنے لوٹائے تک وتی جاگا وہ یہ دا کہ از بلاوی ادیب ایشان ہے وانے نک شروع پدا ایشانی ما سلیبس ما زمانہ جوڑ کو تگا تو ماں کی ایشانی آئی فضل اللہ تھا اسلم تھا دیگر ہمیں بڑے بات سنگت تھا پناہ تھا پناہ رند آئی میں تھا صحبت خان تھا صحبت خان رندہ ماں آئی میں ایشیا کھنائن تھا ہمیں بڑا ایشیا پرتگا تو فضل اللہ رندہ ٹیچر بوتگا زیادہ ایکٹیو ہمیں زگری نوازی چھے تھا کیسے مسئلہ تھا کہ ہمارا زمانہ ٹیچر بوتا دیا بوتا تو تربتا زیادہ ایکٹیو تھا یہ مرد تھوڑا مرانا مہنگا لے تھے تو قاضی لشکرہ کے از ماں سہی چار مردم آرہا لوٹائے نگات ایشانا وانے نگات پدا اے مردم کے از وطی بیدہ کانی تھا روگات دیگر قیدیانا وانے نگاتا پدا ایشانا مار من پر کو تھا پرچے بلاوی ادیب یا بلوچی ادیب واسطہ ضروری نہیں کہ مڈل سرٹیفکیٹ وانک آئی یہ بڑا اسکول سرٹیفکیٹ ضرور نہیں خالی ہمیں ضروری یہ کہ آپ بلاوی یا بلوچی یا پشتو وانک لکھک بزا آکے ادیب امتحانات کرنا تو قاضی ماچ پیش کے بلاوی ادیبہ وانے تھا تو ہمیں بڑا بچکانا کہ قیدیانا کے امتحان دیان تھا تو یہ پاس کو تک صحیح ماں آئیے ریمیشن رستہ پدا پشتو والات کا گمنی کرا کہ بھائی مارام وانے ماں پشتو ہم وانے نک شروع کتا ہمیں تا پشتو ہم کلاسز گفت تک آنا امتحان دین تا آئیے سلیبس جوڑ کتا آ زمانہ منا بلوچی نہ آگات بلوچی نہ جانا قاضی کی جیل آت کا تو جیل تا کہ ماں قاضی یکجا بوتگا آیا بروئی نہ ہے منا بلوچی نہ ہے تو قاضی منا گوشتے گئے تو منی استاد بھی پہ من تی استاد بھی پہ ماں گوشت چون گوشی تو منا بلاوی بھی سکھا دینے من ترا بلوچی سکھا دینا تو ہمیں بڑا کہ منا ماں کیسے بلوچی تھا کہ چون گلابی بلوچی چھ بڑے بلوچی تو بلوچی تھا تو بھلے کہ ماں کے آئیے قابل اس شاگرد در کب تک نا کیا بلوچی سکھت گا بلے قاضی کے بلاوی تا آخرہ نہ سکھت تو یہ بڑا کہ قاضی کہت گا قاضی تا ماں ہمیں فائدہ ضرورت گا کہ قاضی آرہ کہ ماں قاضی کتا کہ بھائی شما یک سال سزائے یک سال تا سہ ماہ شما کے ہمیں ریمیشن رسی ہمیں مشکتے وہ شما امتحان تیاری بھی کریں ہمیں تاکہ ہمیں بلوچی ادیبی تو بلوچی ادیبی تیاری بھی کریں دیگر قیدیاں کے تا بلوچی نیت آدھا آنا بلوچی بیوانین تو ہمیں والا مالاتی قیدی چی آئر کتگا آئی کو رابطہ کتگا آئی کو بوتگا تو آئی تا کہ یا کہ بلیدہ عبدالرحمانت یا کہ امر سزائے عمر قیدی یا افتر 10 سال پہلے تھا خط لکھے سے تھا یک نام عبدالرحمن ہے یک دیگر ہے تو یہ شان کے ماں شیخ کو تھا عبدالرحمن پدا ماں ایشی ایف ایم کنائن تھا ٹی ٹی سی یا لگی تھا رندہ اب بیتا جنب تو قاضی ذریعہ کے بلوچی کلاسز ماں شروع کو تھا قاضی زیانہ امتحان دیان تھا تو امتحان مکس بھی آئے گا امتحانی سینٹر جیلے یکم بلاوی والا مت بلوچی والا مت پشتو والا مت یک آئی تا سوال ہت کر نورا مینگل بالوا نورا مینگل بالوا بلوچی تا سوال ہت کر جی ہمیں بلوچی ادیب تھا تو من آوا تھا کیسے منا دیکھا کیسا منی سر چلا گا منا کیسے کوٹا چیار تھا تو امتحان ہمارا بھی آگا تو امتحان دوران کے قاضی نورا مینگل نزا وہ قاضی کس سنگت آ زمانہ نورا مینگل نزا نہ کھا آگوشی نورا مینگل نورا اما فضل اللہ مینگل آکے ماوانے نہ کھا تو آ مینگل ہے آ مینگل ازا نہ کھا آگوشی یہ تو منی سوال ہے چو بلوچی یاد کہا گوشی نورا مینگل چو گوشی نورا مینگل پدا کیسے ایشان نورا ہسٹری نورا مینگل
Ayala beyan kutaka pada sangat dura kes dura mengal ama istri Fazlullah Gutagachi Divishta kutaka. To Kazi kes ame wala imtam dayanta to Kazi kes ta eda takriban kes ishani sema eda kar kutaka. Pada Kazi raviya ko kaidiyan a zamana shadat Çukur sara mara yak dege justi asten ke idor na ke kazi jile ta bandu te sale ke sasa تو گڑا ای دورنا تو چو گوشت کنے کہ چوشن واقعہ تو گوشت کنے کہ آئی قاضی صاحب دل پدرد بود شا واقعہ تا جیلتا او جیلتا بعض واقعہ بودتا شد واقعہ بودتا بعض اندو دل پدردی واقعہ بودتا یک واقعہ حمید شہادت رندہ حمید کی شہید بھی جی مسافر خان یا کہ مسافر علی یک قیدی ہے بھی تو قیدی کیا آئی تقریباً میں واقفیت 79 آ زمانہ شروع آئی ہے کب تک آرتنگا تو ماں کیست امادہ کوٹا جیل ابو تنگا آئی آرتنگا رندائی سزا بہت دیکھ بوتا ہے آرتنگا تو امید رندہ اے دومی مردمیت ایشیا کے سزا موت دار تو ایشی سزا ہر قیدی ساری منتا قاضیتا صوفی اکبر تھا ماں شفا کس ماں کس تقریباً دیگر قیدی بند بیگت آیا چھ تقریباً 40 منٹ 50 منٹ رند ہمارا بند کرنا گا جیل سپریٹن ہمیں تعلقات آنی والا تو ماں کیسے تقریباً کیسے ماں کے درا قیدی بند بوتگا منو قاضی صوفی اکبر شتگا ہمیں قیدی آنا کے ملاقات ہے پچھے ماں کدی کدی روا گا تو ایشان کرا تو ماں شتگا قاضی ماں آگا منی گو ماں کجا روا گا تو ڈھننا کدی فیکٹری آنی جیل چکر آتو قاضی منی گو آ فیکٹری آیا تھا جیلے تا فیکٹری مستا آدھا کار کرنا ہمادہ کیسے کالی بافی فیکٹری استا ہمادہ کیسے ہمیں خود بدھ جوڑ کرنے کے فیکٹری استا ہمیں تا فرنیچر فیکٹری استا تو فیکٹری نہیں تھا ماں کدی کدی روا گا تھا تو ہمیں سلامت قیدیانی کو ہم تعلقات میں دیر آج کیا یا کہ ہمادات کی بچہ کے عہد کا زمانہ نومبر منی کو جیل آتا ماں کوٹا جیل رندا سلائے موت بوتا میدا بوتا تو رندا کس ماں آئی واسطہ ماں آگا روا گا تھا تو ماں کدی مسافر علی کدا ماں شوتنگا تو مسافر منا گشتگا کہ بھائی منی سلیم آ وقت من ڈاکٹر نہ تھا MBBS نہ کتنگا کسی سلیم دیکھنا ہے یا رسی ٹوٹ جائے گا یا میرا گردن علیحدہ ہو جائے گا ماں یا دل بندی ڈاٹا بھائی یہ ورد نہیں خدا شر کا تو بے قصور ہے آپ بے قصور ہے بتائے بلا استری ہے استری تھا روا کے نہ روا البتہ ایسی ہے کہ یہ وڑا یہ ہمیں وڑے یعنی حمید انچو حوصلہ قیدیانہ داتا گا حمید تقریباً منی دیما کے سیزدہ قیدی کا سزا قاضی دیما قاضی تقریباً آفتاش سے گونت سیزدہ قیدی منی دیما کے پاوا چڑھائن تھا مان مچا دیستا گا درا بہادری تھا سوائے یک قیدی کے بعض لڑزہ کا شوتا آما کسی تا مزم بوتنگا پھر تو ماتا آما آئی واتی بچ کتنا تن چوری یتیمیت رو دیتا ہمیں خوش تنگا سونا مونا عزت مدا تو یہ لرزگا باقی درا تو مسافر کیسا اے وڑے دلے قیدیت آ کیسا ہمیں جیلے ہمیں رسی آ کیس پاوئی ہے آئیے تا ہمیں گری سے گو کیس ساری آئیے نرمی واسطہ کیس آئیے چھے کنا مالش کنا گری سائی جنا تو مسافر گری سے جاگا کہ مکن لوٹائیں تا کلو آنی صاحبہ مکن اسی گری سے جگہ مکن بجن ہے ایشیا پدا مسافر اگر پتی آرتگا اسی کدی منا پاؤ دیا منی آخری خواہش ہمیشہ کہ منی ہمیں چاہتے تھا کہ پاؤ دے کہ ساری ہمیں اگر بتی بیوا تو منا مسافر گوشی کہ بھائی یا پاؤ سدھی یا کہ منی سرس علیحدہ بھی
ہاں یہ دل بدی کو ہوتا تھا کہ بھائی یہ بڑھتا ہے یہ بڑھتا ہے. اب آما وزن کدی کے مردمہ پاؤ دا اگر 200 پاؤنڈ مردم ہے تو 200 پاؤنڈ رے کے بوری آ کے ہمیں رسی تھا بال کے چاہتے تھا کہ لیور کیچ کرا دوڑتے ہیں واپس کر ہمیں بڑے پریکٹس کرا تو مسافر میں خیال کن جو ماں آئیے خالی یک منی قد قامت وزن ہما زمانہ آئیے یک ران برابر انچو زندن تو مسافری چیت کے کدی کے ہما گرفتار بوتا کوٹا جیلا من بیس تگا گرفتاری دوران کدی کے قیدیانا بند کنگات تو نعرہ پشتن جنگات دووی کدی صوبہ قیدیا کے پچ کنا دروازہ تو نعرہ پشتن جنگا تو یہ جیلے تھا ہم نعرہ پشتن جنگا تو ہمیں دورے تھا کہ صوبہ قیدیانا 10 بجا کہ قیدیانا 5:45 پڑا 6 بجا آئیے چاہتے سربے رہے سوال کرنا پڑا 6 بجا کیسا آئیے دیورہ کھینچ کرنا آئیے دور دیا چاہتے تھا تو 5:45 بج نعرہ جتا گا نعرہ پنجتن مسافر تو قاضی من آگا قاضی امام بھائی واجہ نعرہ جت گا تو کیسا دا ایسی پچ کتگا ہما وچی تنائیہ چنی بڑا ایسی ہما چاہتے نہیں مگا پدا ایسی آستا تھا 15 منٹ رندہ کیس 15 منٹ رندہ پدا نعرہ پنجتن ات گا ماں گوشتے کہ مسافر کیس چھیا دیوالا چھے کدا پانچی بوت نعرہ پنجتن چھیے یہ پنجتن مرید تھا ہمیں پنجتن ہمیں ملتانے تھا بلائی پیر میرے تھا ہما آخری ملاقات کے من کنگا تھے آئی پیتو گوار موارا پیر ملتان والا ہاتھ کگا گوشت گا روا گا تھا ماں قاضی صوفی اکبر کس ہما دا سر بوتگا آئیے ملاقات واسطہ نعرہ پنجتن ہما زمانہ ازنگا پنجتن پاک کیستا ہما پیر ہما ملتانے تھا تو اسی مرید تھا تو اسی ماتے نام ملنگیت ایشانی گس کے ماتے ہما بی ایم سی کھونے بی ایم سی پشتا سبزہ روڈ آئیے گس تو ایج کے شتا پدا قیدیا را کس لاشا کدی پانچی قیدیا کا لاشا گیٹا چی در کفا بڑا گیٹا پاس کنا ورسانی دستا دیا پدا دو بھی قیدیا پچ کنا نو تقریباً اکثر کبا آشتا سنیم لیٹ انجو قیدیا نا کس افت پر جگہ کس پچ کنا گا تا نماز مواد تھا کہ نماز کم وقت ات تو یہ 9 بجبوت 9 بجبوت 10 بجبوت کہہ دیا پچ نہ کرا پدا من ٹھک ہمیں بارا گلاس وڑے نہیں مگے دیا ہمیں جیل تھا آپ ورا کے واسطے ہمیں مگا جتا کا سیمیٹ تھا ٹک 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 تاکہ سپاہی پہ سپاہیات کے معقولیات پچیا نہ کرنا گئے شو جانتا بجا بہ گئے گھبرائن تھا حد کا مارا گشت گئے بھائی آدھا کہ عجیب قصے بوتا چو اسی آدھا مسافر کدی پھانسی تھا 6 بجے تھا دے تو ایک کیسے اسی کیسے سڑک کیسے جو پاؤ یہ چھٹ واپس دنات چھٹ دنات کا گا نو یہ چھٹ کے دنات کا گا آئی کو یک دیکھے یک چیز دنات کا گا ہمیں سپریڈنٹ ہمیں جیلر ہمیں ڈاکٹر اشتوک بھی جیل ڈاکٹر ایک کیسے ترستا پوچھتا گنزیت کہ چھٹ طرح چھ چیزیں دنات کا جو چار تک جو 4 سے 4 تک مسافر سرا گئے پدا ڈاکٹر کچھ بھائی اسے نو اسٹیچنگ بکا ڈاکٹر نو لرز کا یہ کنا گا اسٹیچنگ نہ جانا گا پدا ڈاکٹر دین محمد بزدالا ما زمانہ شاید تھا بی ایچ یو ڈاکٹر ہے پدا صبح 11 بجے شتنا ڈاکٹر دین محمد بزدالا پات کتنا آرتنا پدا یہ آستا آستا یہ اسٹیچنگ دیتا گا یہ کتا پدا 11 12 بجے کا اسی لاشا کھشت گا
یہ سانحہ کس اما زندہ مردمہ کس دیست پدا ود لسان مسافر مردمیت تو یہ قاضی سرا کس باز دے یہ من ترا گوشا یہ بڑے واقعہ من کے جیل تاریخ تھا کس دورا دنیا تاریخ تھا یہ بڑے واقعہ ندیستگا کہ مردمہ پاؤ بھی دے مردمی سر کس علیحدہ بھی یہ بڑے واقعہ یہ دادا تھا انگریز زمانہ ہوا انڈیا آل انڈیا ایسٹ کمپنی بوتنا ہم جی کہتا ہما کس یہ شوتنا لشکر کے قبضہ کو تگا مردمہ گفت تگا دنیا دیگر چھے نازی بعض مردمہ پانسی دا تگا نازی جرمن بلے یہ بڑے کس واقعہ اس جاگہ کس منی نوٹس تھا نات کہا منی خیال نہ بوتا یہ اولی واقعہ ہے کہ سر علیحدہ بیگ یہ مجھے لیتا بوتا یہ کس کاجی سراکت بعض اثر دور دا پریشانی ہے جی میں نتوارا ہوں جتے